مأموریت تامامدیر. دئمه‌لی‌یم کی، ان یاخشی مأموریتلریمدن بیری ایدی. اود قویموشدوم. ایکیسین ووردوم، بیرین یئدیم. هله قولاق آسین بوراسینا. لنس؟ یئریز بوش. باشیما بیلمه‌ینلر گلدی. هلیکوپتردن یئره آتیلدیم. بیر او یانا، بیر بو یانا دوشدوم. اؤتورون. لنس. واخت ائله‌سن بیزه ده دئ، بو نییه بوشدور؟ من بیلیرم. چون اونو اوغورلاییب. نئجه اولدو؟ مارسیس کاپلانام، حراست مأمورو. یولداشلاریم آراشدیرا بیلرلرمی؟ هه، آمما آخی... منه دئیرلر گؤزلوکلو. من گؤزلریمدن ایشیق کوانتوملارینی آنالیز ائلرم. بیر، ایکی، سس وار. منه باخ بیر، پوتا. مندن آرالی دورسان یاخشیدیر. آنلادین؟ هو! نئینیسن؟ سیلاحلاری ایشدن دوشدو. مجرم، گؤرر داها. مأمور استارلینگ بیر مجرمدور. یاخشی، گؤرر داهی. او بی منیم دیرلی مأمورلاریمداندیر. من اوندان آرخایینام. گوونمه‌لی تکجه شئی حقیقتدیر. گؤزلوک. بو ویدئولار 2 ساعات مأموریتدن سونرا توکیودا ضبط اولوب.